ہاں جی، سنگر نوید ساقی جی، میں گندی ماری ٻلی کوں توں کیا آہدیں؟ تیݙی خاطر لوڈ کرایا اے، ہفتے دا پیکج لایا اے۔ اچھا اچھا، توں جو میݙی خاطر لوڈ کرائی ودیں تے ہفتے آلا پیکج لئی ودیں، میکوں ݙسا میں کیا کراں؟ راہندی ٻہوں مصروف ایں، راہندی ٻہوں مصروف ایں۔ ہاں ہاں، اے تاں سچ ہے، میں ٻہوں مصروف راہندی ہاں، میکوں ٻہوں سارے کم ہوندن، میں کوئی ویہلی تھوڑی ہاں۔ آپ وی بدنام ہویا ایں، مینوں وی بدنام کیتئی۔ نوید ساقی جی، میݙے تے الزام تاں نہ لا، میں کݙاں آپ بدنام تھئی آں تے کݙاں میں تیکوں بدنام کیتے؟ الزام تاں نہ لا میݙے تے۔ اساں تاں تیرے نال وے ڈھولا، فرق نی پایا ذاتاں دا۔ اچھا اچھا، تیں جو میݙے نال ذاتاں دا فرق نہیں پایا تے میں تیݙے نال کݙاں ذاتاں دا فرق کیتے، میکوں اے ݙسا۔ تے توں جیڑھے نا ٹھڈا پاݨی پی، میکوں لڳدے تیکوں گرمی لڳ ڳئی ہے۔ جے توں تھکا ودیں ڈھولا، میکوں صاف چا ݙسا۔ ہاں ہاں، میں تاں تیرے کنے کائنا تھکی ودی، تیکوں کئیں آکھے؟ تے کیوں ایویں میݙے تے الزام توں لیندا لیندا ویندیں، لیندا لیندا ویندیں؟ کروں ڳالھیں منہ دے اتے، کنڈ پچھوں کیا گلہ۔ جی ہا جی ہا، منہ تے ڳالھیں کر، میں تیݙا کیا کیتے تے میں تیݙا کیڑھا نقصان کیتے، منہ تے ڳالھیں کر۔ جیویں کیتی ای ڈھولا میݙے نال، ایویں تیکوں چھکدی نہ ہئی۔ یار میکوں صاف صاف ݙسا، ایویں میکوں ٹینشن اچ نہ پا، اے ݙسا کہ میں ایجھاں کیا کم کیتے جیڑھا میکوں چھکدا نہیں؟ وݙا فنکار ہاویں، کیتی فنکاری ای۔ میں کوئی فنکار کوئنا، میں کوئی فنکاری کوئی نہیں کیتی، فنکاری تاں توں میݙے نال کیتی ودیں، پھسائی توں ٻئی ودیں، الزام میݙے تے لیندیں۔ او شہر کی رہنے والی تھی۔ اچھا، اگر شہر دی رہوݨ والی ہے تاں اوکوں ولا چھوڑ کیوں ݙتی؟ میکوں اے تاں صاف صاف ݙس نا توں۔ اساں لوک دیہاتی ہاسے، وہ اردو بولنے والی تھی۔ اچھا اچھا، چلو اردو ٻولݨ والی، میکوں اے ݙسا میݙے واسطے تیں کیا کیتے ہݨ تک، میݙے واسطے کیا کیتے؟ جنیاں وی سانوں تنگیاں آئیاں، تینوں دلوں نی کڈھیا۔ اچھا اچھا، اگر میکوں دلوں نہیں وی کڈھیا تاں ہݨ میکوں ݙسا، صاف صاف ݙسا، توں میکوں آکھݨا کیا چاہندیں؟ تیݙیاں سݨ سݨ ڳالھیں میں اک پیا ہاں۔ اچھا اچھا، توں میݙیاں ڳالھیں سݨ سݨ اک پئیں۔ اچھا، ایندا مطلب ہے توں ہݨ میݙے کنے تھک ڳئیں، صحیح ہے، میں وی اڄ توں بعد تیݙے نال نہ الیساں، بس۔ ایویں مفت دی ٹاں ٹاں لئی ودا ایں۔ جی سنگر نوید ساقی سئیں، اے مزاحیہ ویڈیو ہے، ناراض بالکل نہیں تھیوݨا۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، اللہ پاک تہاکوں مزید ترقیاں ݙیوے۔ ساݙیاں دعائیں تہاݙے نال ہن۔ آمین ثم آمین۔ زندگی رہی ولا ملسوں۔ اوکے تے اللہ حافظ۔